الأمر معقد. It's complicated. الأمر معقد. الأمر معقد. الأمر معقد. الأمر معقد. It's complicated. الأمر معقد. لم تكن لدي فكرة. I had no idea. لم تكن لدي فكرة. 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 I had no idea. لم تكن لدي فكرة. لم يكن خطئي. It wasn't my fault. لم يكن خطئي. لم يكن خطئي. لم يكن خطئي. لم يكن خطئي. It wasn't my fault. لم يكن خطئي. أتريد بعض المساعدة؟ Do you want some help? أتريد بعض المساعدة؟ أتريد بعض المساعدة؟ أتريد بعض المساعدة؟ Do you want some help? أتريد بعض المساعدة؟ أتريد بعض المساعدة؟ Do you want some help? أتريد بعض المساعدة؟ لا أعلم ما علي فعله. I don't know what to do. لا أعلم ما علي فعله. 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 I don't know what to do. لا أعلم ما علي فعله. ليس لدي شك. I have no doubt. ليس لدي شك. ليس لدي شك. ليس لدي شك. ليس لدي شك. I have no doubt. ليس لدي شك. ليس لدي شك. I have no doubt. لم يكن هذا عن قصد. It wasn't on purpose. لم يكن هذا عن قصد. لم يكن هذا عن قصد. It wasn't on purpose. لم يكن هذا عن قصد. لم يكن هذا عن قصد. لم يكن هذا عن قصد. ماذا تقصد بذلك؟
What do you mean by that? ماذا تقصد بذلك؟ ماذا تقصد بذلك؟ ماذا تقصد بذلك؟ ماذا تقصد بذلك؟ What do you mean by that? ماذا تقصد بذلك؟ ماذا تقصد بذلك؟ إنه غال جدا. It's too expensive. إنه غال جدا. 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 It's too expensive. إنه غال جدا. أنا ممتن حقا. I'm really grateful. أنا ممتن حقا. أنا ممتن حقا. أنا ممتن حقا. أنا ممتن حقا. I'm really grateful. أنا ممتن حقا. هذا مثير للاهتمام. That's interesting. هذا مثير للاهتمام. هذا مثير للاهتمام. هذا مثير للاهتمام. هذا مثير للاهتمام. That's interesting. هذا مثير للاهتمام. هل هذا منطقي؟ Does that make sense? هل هذا منطقي؟ هل هذا منطقي؟ هل هذا منطقي؟ هل هذا منطقي؟ Does that make sense? هل هذا منطقي؟ تستطيع فعلها. You can do it. تستطيع فعلها. تستطيع فعلها. تستطيع فعلها. تستطيع فعلها. You can do it. تستطيع فعلها. هذا سهل جدا. It's a piece of cake. هذا سهل جدا. هذا سهل جدا. هذا سهل جدا. هذا سهل جدا. It's a piece of cake. هذا سهل جدا. لا أستطيع دفع هذا. I can't afford it. لا أستطيع دفع هذا. لا أستطيع دفع هذا. لا أستطيع دفع هذا. لا أستطيع دفع هذا. I can't afford it. لا أستطيع دفع هذا. أموافق على هذا؟ Are you okay with this?
أموافق على هذا؟ أموافق على هذا؟ أموافق على هذا؟ Are you okay with this? أموافق على هذا؟ أنا فخور بك جدا. I'm so proud of you. أنا فخور بك جدا. أنا فخور بك جدا. أنا فخور بك جدا. I'm so proud of you. أنا فخور بك جدا. كنت متوترا جدا. I was so nervous. كنت متوترا جدا. كنت متوترا جدا. كنت متوترا جدا. كنت متوترا جدا. I was so nervous. كنت متوترا جدا. من التالي؟ Who's next؟ من التالي؟ من التالي؟ من التالي؟ Who's next؟ من التالي؟ قضيت وقتا رائعا. I had a great time. قضيت وقتا رائعا. قضيت وقتا رائعا. قضيت وقتا رائعا. I had a great time. قضيت وقتا رائعا. أخشى أنك مخطئ. I'm afraid you're mistaking. أخشى أنك مخطئ. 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 I'm afraid you're mistaking. أخشى أنك مخطئ.